ماڻڪ جون راهون پئي نهاريون. پر هاڻي ماڻڪ جون راهون نهارڻ ڇڏي. الله نه ڪري، پر تون ماڻڪ جو دشمن ڪو ٿيو آهين؟ آئون ماڻڪ جو دشمن ڪونه ٿيو آهيان، پر مون کي سڀ خبر آهي ته هاڻي ماڻڪ زنده ڪونهي. اما، اما، اما منهنجو ماڻڪ زنده آهي، زنده آهي منهنجو ماڻڪ. ها ڌيء، پر توسان اها ڳالهه ڪنهن ڪئي ته ماڻڪ زنده آهي؟ اما، ماڻڪ مون کي چيو هيو ته توکي جڏهن به هڏڪي ايندي ته سمجهجانء آئون توکي ياد پيو ڪريان. اما، ماڻڪ مون کي ياد پيو ڪري. مون کي هڏڪي آئي آ ۽ مون کي پڪ آهي ته هيء هڏڪي ماڻڪ جي ياد جي ئي آئي آ. جيڪڏهن هڏڪين تي ويل ماڻهن جي خبر پئي ها ته هر ڪو ماڻهو هڏڪين لاء دعا گهري ها. ڪڏهن ڪڏهن هڏڪي هانء کي ڏنگهڻ لاء به ايندي آهي. نه اما، مون کي پڪ آهي ته منهنجو ماڻڪ زنده آهي. الله ڪري ماڻڪ زنده هجي ۽ هتي موٽي اچي. پر مون کي ماڻڪ جي زنده هجڻ جي ڪا اميد ناهي. اما، تون مون کي نااميد ڪو ٿي ڪرين؟ ڌيء راڄا، آئون توکي نااميد ڪين ٿي ڪيان، پر درياء ۾ گم ٿيل ماڻهو ڪڏهن ڪڏهن موٽي ناهن ايندا. پر اما، منهنجي ماڻڪ کي ته انڊيا جي فوج پڪڙي وئي آهي نه؟ الائي، پر ڪي ماڻهو ته چون ٿا ڪي ماڻڪ کي گولي. نه اما نه، نه، تون گوليء جي ڳالهه نه ڪندي ڪر اما. الائي ڪو تون جڏهن جڏهن گوليء جي ڳالهه ڪندي آهين ته مون کي لڳندو آ اها گولي ڄڻ مون کي لڳي آ. ها راڄا، اها گولي توکي ئي لڳي آهي. صبح شام، ڏينهن رات آئون توکي ڏسان پئي. جهڙو رت ۾ ٻڏل ڪا تلور. ڪنهن ڪوٺي تي ڦٿڪندي هجي. امان آئون ته تلور کان به وڌيڪ زخمي ٿيل آهيان. آئون اندر ئي اندر ماڻڪ جي وڇوڙي ۾ چور چور ٿيل آهيان، ڀڳل آهيان، ٽٽل آهيان آئون. ٺهيو راڄا ڌيء، وڌيڪ پريشان نه ٿي. الله سائين ماڻڪ جي سر جو خير ڪندو. ٺيڪ آهي امان. يا الله منهنجي ماڻڪ کي خير خيريت سان آڻجانء هن تڙ تي. هن کي پنهنجي پناهه ۾ رکجانء. منهنجا رب منهنجي دعا ٻڌ. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.